السلام علیکم، جیسا کہ آپ جانتے ہیں میں ہوں سید وقار اور آپ دیکھ رہے ہیں میرا یوٹیوب چینل وی کے ولاگ۔ بھرا خان، اڄ دا ولاگ میرا ٻہوں مزیدار ولاگ ہے، کیونکہ اڄ اساں انتظار ہی پئے ہیں 2024 دے لڳݨ دی۔ تاں چند منٹ باقی پئے ہن، انشاءاللہ 2024 لڳ ویسی۔ تے میں آکھیا یار، ہور نہیں تاں چل خوشی منا گھنوں تے ویڈیو شوٹ کر گھناں۔ تاں اساں پئے ہیں یعنی کہ 2024 لڳݨ دی انتظار اچ۔ تے یار سارے بھراواں توں گزارش ہے کہ جو وی ساتھوں غلطی تھی ونڄے، ساتھوں غلطی تھی ڳئی ہووے تاں او پلیز مہربانی کریسو، ساکوں معاف کر ݙیسو۔ تے انشاءاللہ ہور وی یعنی کہ خود وی چینجنگ لاوݨ واسطے، خود وی چینجنگ یعنی کہ آوݨ واسطے یا یعنی کہ خود نوں تبدیل کرݨ واسطے اور اچھی چیزاں دے، یعنی اچھی چیزاں دی طرف ونڄݨ دی اللہ توفیق عطا فرماوے۔ اور سارے بھرا اگر کوئی اس دنیا توں یعنی کہ فانی دنیا توں چلا ڳیا ہے تو اس دی مغفرت واسطے دعا کریسو۔ تے اور جو وی مسلمان یعنی کہ کسی نال لڑا ودے، جھگڑا ودے، تاں مہربانی کریسو۔ تے نویں سال دی آمد دے آوݨ دے وچ تساں سارے بھرا ہک ٻئے کوں معاف کریسو۔ ہاں، انشاءاللہ سارے اچھے اچھے ولاگ ݙیکھݨ واسطے نویں سال دی خوشی ساݙے چینل نوں سبسکرائب کر گھنو، ساݙے بیل آئیکن نوں صحیح کر کے دبا ݙیو۔ تاں امید ہے تساں انشاءاللہ ساݙے نال تعاون کریسو۔ تاں انشاءاللہ ٻہوں اچھی اچھی ویڈیو ساݙی آسن۔ تے انشاءاللہ 2024 دی یعنی کہ شروع دے وچ یعنی کہ کل انشاءاللہ ٻہوں ہی اچھا ہک ولاگ اساں اپݨا سٹارٹ کریساں، یعنی کہ اچھی ویڈیو، ایک بہت ہی اچھی مزیدار ویڈیو پوسٹ کریساں۔ انشاءاللہ 2024 دی خوشی چ ویڈیو ایک اچھی جئی پوسٹ کریساں۔ امید کریساں او تہانوں ویڈیو پسند آسی۔ تاں انشاءاللہ ملدے ہیں 2024 لڳݨ دے وچ، لڳݨ ݙیو تاں۔ سال دا اینڈ لڳا پئی تے تہاکوں ݙکھا ݙیواں، اے چیک کرو، اے چیک کرو، یعنی کہ 11 بج کے 59 منٹ تے سیکنڈ تساں آپ ݙیکھ سڳدے ہو۔ تے 54 سیکنڈ تے کجھ سیکنڈ ہی یار، برداشت نہیں تھیندا یار، بڑی خوشی تھیندی پئی۔ چند سیکنڈ، چند سیکنڈ بعد 12 بجے بعد سال چینج یار، کوئی سیکنڈ رہ ڳئے یار۔ یار چیک کریسو، 2024 لڳݨ آلے، 2024، welcome to 2024، welcome, welcome. میرا خان تو ݙیکھسو، ماشاءاللہ 2024 لڳ ڳئی۔